جی میں زحمت ݙیوݨا چاہندا، میں ہک نعت خواں دا پتر ہاں تے میں ادب کوں ڄاݨدا کہ مفتی صاحب دا کیا مقام ہے۔ اللہ آپ کوں سلامت رکھے۔ میں ول کݙاں تہاکوں ٹکر پوساں۔ تے بس ہݨ 5 منٹ تے پنج شعر ہن۔ بھائیاں حکم کیتے بھئی ہجر دی ہک ݙو ڳلاں ٻئیاں سݨا چا۔ تے آخر اچ ہک وچھوڑے دی ڳل، نوکری تمام۔ آئے اڳے ݙکھ کوئی ساکوں تھوڑے، آئے تئیں جھوک لݙئی چا چلدی، پتر ویݨ دے وچ کہیں سݙ مارے، تیݙی مول نہ آئی ولدی۔ او لݙ ہر کہیں ونڄݨے دنیا توں، اے ٹھیک موت نہیں ٹلدی۔ لا ݙکھ ڳئی شفقت عمراں دے، ساݙی راہسی دھاڑ نکل۔ ہک شعر، سکدی مر نہ ونڄاں میں، او منت لیسو کہ کائنا کرو وعدہ ولا سݙویسو کہ کائنا۔ ثاقب سبز محل تے او منت لیسو کہ کائنا کرو وعدہ ولا سݙویسو کہ کائنا کرو وعدہ ولا سݙویسو کہ کائنا۔ سکدی مر نہ ونڄاں میں، او منت لیسو کہ کائنا کرو وعدہ ولا سݙویسو۔ میں عمر دا چھوٹا ضرور ہاں، پر عقل دا چھوٹا نہیں ہاں۔ تہاݙی محبت وی سامݨے تے وقت وی سامݨے تے وقت دا لحاظ وی سامݨے۔ جو ہو ڳئی اللہ قبول فرماوے۔ نیک روح آئی ہے، یقیناً محفل اچ آ کے محسوس تھئے، خوشبو آئی ہے کہ جیندے ایصال ثواب دی محفل تے آئے ہیں، اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرماوے۔ تے نیک لوگ ٻیٹھے ہو، میرے واسطے دعا کرنا۔ اللہ حضور دی نعت دا صدقہ میرے بابا حضور قاری شفقت رسول مہروی رحمت اللہ علیہ دے درجات بلند فرماوے۔ آمین آکھو چا، بڑی مہربانی۔ السلام علیکم۔ ماشاءاللہ دوستو، توں ہک منٹ ٻہہ، میکوں اعلان کرݨ ݙے، توں کیا آہدیں؟ اے آندا پئے وے میاں، ایݙے نہیں ملے، مائیک نہیں ملیندا اڄ تیکوں۔ اوئے میاں کوں تھپ۔ ونڄ اݙے ونڄ۔ میں اڄ نہیں ݙیندا تیکوں۔ اے محبوبہ پکڑ وئی کوں چا ونڄ۔ اڄ کوں چا ونڄ۔ اڄ ٻہوں تنگ کریندے سارا، ہر محفل تے کرے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہارٹ the مریض۔